ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز يۇرتداشلىرىم، ئېكران ئالدىدىكى قەدىرلىك كۆرۈرمەنلەر. بۈگۈن يەكشەنبە، ئاكادېمىيە سۆھبەتلىرى كۈنى. يەكشەنبەڭلار خەيرلىك بولسۇن. ئاكادېمىيە سۆھبىتى پروگراممىسىغا خوش كەلدىڭلار. ھەممىمىزگە مەلۇم، بۈگۈن يەنە بىر ئالاھىدە كۈن. ئۇ بولسىمۇ ئۇيغۇر مەدەنىيەت ئەنئەنىسى بويىچە باھارنىڭ يېتىپ كەلگەنلىكى مۇناسىۋىتى بىلەن قەدىمدىن ھازىرغىچە قۇتلۇقلىنىپ ئۆتكۈزۈلۈپ كېلىۋاتقان مىللىي بايرىمىمىز نورۇز بايرىمى كۈنى. شۇڭا ھەممىڭلارنىڭ نورۇز بايرىمىنى تەبرىكلەيمەن. باھارنىڭ گۈزەللىكى، بەرىكىتى، تەبىئەتنى ئويغىتىپ جانلاندۇرىدىغان ئۇ ئىجابىي ئېنېرگىيەسى بىز بىلەن بولسۇن. نورۇز بايرىمىمىز قۇتلۇق بولسۇن. بۇ پروگرامما بۇ مۇناسىۋەت بىلەن ئۇيغۇرلاردا نورۇز بايرىمى ۋە بايراملىرىمىزنىڭ ئەھمىيىتى تېمىسىغا بېغىشلاندى. ئەمدى بۈگۈنكى پروگراممىمىزنىڭ قىممەتلىك مېھمانلىرىنى سىلەر بىلەن تونۇشتۇرۇپ ئۆتەي. ئەنقەرە ئۇنىۋېرسىتېتى ھازىرقى زامان تۈرك دىيالېكتلىرى بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەمەت مۇئەللىم. مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. ۋە بۈگۈن كۆرۈپ تۇرغىنىڭلاردەك يەنە بىر ئالاھىدە مېھمىنىم بار. تۇنجى قېتىم بۇ پروگراممىغا بىر بالىمىزنى تەكلىپ قىلدۇق. ھۇزۇرۇڭلاردا ساتقۇچى قاراخان ئەپەندى. خوش كەلدىڭ، بالام. خوش بولدۇق. ئەسسالامۇئەلەيكۇم. ئەلەيكۇم سالام. بايراملار ئەسلىدە بەلكى بالىلار ئۈچۈن بولسا كېرەك. بايراملىرىمىز بىر ئەنئەنىنى، مىللىي مەدەنىيەتنى كەلگۈسى ئەۋلادلىرىمىزغا كۆرسىتىدىغان، ئۆگىتىدىغان، مىللەتنى بىر يەرگە جەم قىلىدىغان، بىر مىللەتكە، بىر مەدەنىيەتكە ئائىت، بىر جەمئىيەتنىڭ ئايرىلماس بىر ھالقىسى ئىكەنلىكىنى ھېس قىلدۇرىدىغان مۇھىم ئەھمىيەتكە ئىگە كۈنلىرىمىز. شۇڭا بۈگۈن بۇ پروگراممىنى بىر ئوماق سۆيۈملۈك بالىمىز ساتىق بۇغرا بىلەن باشلاشنى لايىق تاپتۇق. ساتىق بۇغرا قاراخان، سېنىڭ ئىسمىڭ بەك مەنىلىك ۋە ھەيۋەتلىك ئىكەن. ئۆزۈڭمۇ شۇنچىلىك ھەيۋەتلىك، چىرايلىق كىيىنىپسەن. بەختىڭ ئوچۇق بولسۇن. رەھمەت. ئالدى بىلەن بايرىمىڭنى تەبرىكلەيمەن يەنە بىر قېتىم. بىز بىلەن بىللە بۇ پروگراممىغا قاتناشقىنىڭ ئۈچۈن ساڭا رەھمەت ئېيتىمەن. ساڭا بىر ئىككى سوئالىم بولىدۇ. سورىسام بولامدۇ؟ بولىدۇ. سەن ئۆزۈڭنى قىسقىچە تونۇشتۇرساڭ، قانچىنچى سىنىپتا ئوقۇيسەن؟ بەشىنچى سىنىپتا ئوقۇيمەن. بەشىنچى سىنىپتا ئوقۇيسەن. بۈگۈن بايراملىق ناھايىتى چىرايلىق كىيىنىپسەن. بۈگۈن قايسى بايرام، بىلەمسەن؟ نورۇز. نورۇز بايرىمى. نورۇز بايرىمى. نورۇز بايرىمى قانداق بايرام؟ نورۇز بايرىمى پۈتۈن تۈركىي مىللەتلەرنىڭ يېڭى يىلنىڭ بايرىمى. يېڭى يىللىق بايرىمى. ئۇنداق بولسا، بۈگۈن ئۇيغۇرلار، ئۇنىڭدىن كېيىن باشقا تۈرك مىللەتلىرى، خەلقلىرى بۇ بايرامنى يېڭى يىلنىڭ كىرگەن كۈنى دەپ قارايدۇ. شۇنداققۇ، ھە؟ ھە، توغرا. باھار بايرىمى دەيمىز، كۆكلەم بايرىمى دەيمىز. سەن شېئىرلارنى بەكمۇ ياخشى دېكلاماتسىيە قىلىدىكەنسەن. ئىنتېرنېتتىن بىر نەچچە قېتىم كۆردۈم. سېنى تەبرىكلەيمەن. يەنە سىڭلىڭ نوزۇگىمۇ بار. شۇنداققۇ، ھە؟ بىر سىڭلىڭ بار. ھە، ئىككى سىڭلىم بار. ئىككى سىڭلىڭ بار. ھە، مەن ئۇنتۇپ قاپتىمەن. مۇبارەك بولسۇن. بۈگۈن ئېكران ئالدىدىكى تەڭتۇشلىرىڭغا، بارلىق بوۋا-مومىلارغا، ئاتا-ئانىلار، ھەدە-ئاكىلار، ئىنى-سىڭىللارغا دەيدىغان گېپىڭ بارمۇ؟ سوۋغىتىڭ بارمۇ؟ ھەممىڭلارغا بايرام مۇبارەك بولسۇن. كۆپ رەھمەت. قېنى ئەمىسە سۆز سەندە. ھەممىڭلارغا ئەسسالامۇئەلەيكۇم، نورۇز بايرىمىڭلار مۇبارەك بولسۇن. مەن سىلەرگە ئابدۇرېھىم ئۆتكۈرنىڭ نورۇز نامىسىنى ئېلىپ كەلدىم. مەرھەمەت. نورۇزنامە. كېلەي دىلبەر، تاماشا قىل بۇ نورۇزدا دەۋراننى. ئۇپۇقنىڭ مەڭزىدە كۈلگەن ساباھتەك باھارىستاننى. كېچە گۈل ياپرىقىدەك ياقا سېقان، چاكا-چاك بۇلبۇل. بۈگۈن قەشقەر راۋابىدا قۇچاقلار ئارزۇ-ئارماننى. چۈشۈپ كۆكتىن قارا يەرگە گوياكى بىر مۇقەددەس قۇت. باھار ياغدۇسىنى چاچتى، سۈرۈپ چەتكە زىمىستاننى. ئېرىپ قار-مۇز، تارىم دەريا، چېچىڭدەك تولغىنىپ ئاققاچ، خىيالىم تاپتى ئىلھامغا گويا بىر بەھرىئۇمماننى. يېشىل قىرغاق يۈزى گۈل-گۈل، ئۇ گۈللەر مەڭزىدە شەبنەم. قوشار جانغا يەنە مىڭ جان، چېچىپ ھەر تاڭدا رەيھاننى. ئېچىلسا لەۋلىرىڭ ياڭلىق. كۈلۈپ لالە ۋە يا چوغلۇق، نە ھاجەت ئىستىمەك ئەمدى، يۈرۈپ لەئلى بەدەخشاننى. زۇمرەت ۋادىدا ئاھۇ، كېيىكلەر سەكرىشىپ ئويناپ، سالار يادىمغا ئەي دىلبەر، سېنىڭدەك خۇش خۇراماننى. ئۇچارلىقلار قانات قاقسا، ۋىچىرلاپ جۈپ-جۈپى بىللە، ئېسىڭگە ئالارسەنمۇ مېنىڭدەك ھالى پەرىشاننى؟ كېلەي دىلبەر، يېزىپ جان رىشتىسىدىن تىلتۇمار مەخسۇس، يامان كۆزلەردىن ئاسرايلى بۇ گۈزەل باھارىستاننى. كۆپ رەھمەت. ناھايىتىمۇ ياخشى، ناھايىتىمۇ چىرايلىق بىر سوۋغات بىلەن كەپسە بۈگۈن. ساڭا كۆپ رەھمەت ئېيتىمەن. ھەقىقەتەن قىيىن بىر شېئىرنى، باھار ئۈچۈن يېزىلغان ناھايىتىمۇ مەنىلىك، ئەمما سېنىڭ يېشىڭغا نىسبەتەن بىراز قىيىن بولغان بىر شېئىرنى ناھايىتىمۇ ياخشى ئوقۇدۇڭ. كۆپ رەھمەت، بالام. رەھمەت. بايرىمىڭ قۇتلۇق بولسۇن. ماقۇل، ئۇنداق بولسا، سەل تۇرۇپ يەنە كۆرۈشىمىز سەن بىلەن. بولامدۇ؟ ماقۇل. خوش. بىراز دەم ئېلىپ. ماقۇل، خوش. ئەركىن مۇئەللىم. ئەۋەت. ناھايىتى ياخشى، ئۇيغۇرچىسىمۇ ناھايىتى ياخشى. چەت ئەلدە ئوقۇۋاتقان بالىلارنىڭ ھېلىقى ئانا تىل جەھەتتىن بىراز قىينىلىدىغان ئەھۋاللار بار، لېكىن ئانا تىل ئوقۇتقۇچىلىرى جانپىدالىق بىلەن ھەم ئائىلىلەر بالىلارنىڭكى ئۇيغۇر تىلى ئۈچۈن ناھايىتى كۆپ تۆھپە قوشۇۋاتىدۇ. بۇ بالىمىزمۇ ناھايىتى ياخشى بىر ئۇيغۇر تىلىنى ناھايىتى ياخشى ئۆگەنگەنلىكىنى كۆرسەتتى. شۇ ئانا تىلنى ناھايىتى ياخشى سۆزلىدى. مەنمۇ بەك تەسىرلەندىم. تۈركىيەدە چوڭ بولغان بالىلار مانا ياخشى ئۇيغۇرچە. ناھايىتىمۇ چىرايلىق ئۇ شېئىرنى دېكلاماتسىيە قىلدى. بەك ھاياجانلاندىم. كۆپ رەھمەت دادىسىغا، ئاپىسىغا، ساتىق بۇغرا قاراخانغا كۆپ رەھمەت. ئەركىن مۇئەللىم، سىزمۇ بىلىسىز، بىر مىللەتنىڭ مەدەنىي ھاياتىدا دىنىي ۋە مىللىي بايراملىرى، خاتىرە كۈنلىرى، ئۇنىڭدىكى مەشھۇر شەخسلەر ئەسلىنىپ تۇرىدىغان ئاي كۈنلەر بەكمۇ مۇھىم. بالىلىرىمىزغا ئۇيغۇر ئەنئەنىسىنى ئۆگىتىشتە، مىللەتنىڭ مەۋجۇتلۇقىنى ساقلاپ قېلىشتا بۈگۈنكىدەك نورۇز بايراملىرى، روزا ھېيتلىرىمىز، قۇربان ھېيتلار، ھەر خىل مەشرەپلەر، گۈل سەيلىسى دەيمىز، باغ سەيلىسى دەيمىز، مۇشۇنىڭغا ئوخشاش مىللەتنى بىر يەرگە ئەكېلىدىغان پائالىيەتلەر ناھايىتى مۇھىم. سىزچە مۇشۇ بايراملار قانداق كېلىپ چىققان؟ بىر مىللەت ئۈچۈن بۇلارنىڭ ئەھمىيىتى نېمە؟ بايراملارنىڭ ئەھمىيىتى نېمە؟ ئەمدى بۇ، مەن ئالدى بىلەن پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلارنىڭ ۋە پۈتۈن تۈركىي خەلقلەرنىڭكى بۇ نورۇز بايرىمىنى تەبرىكلەيمەن. ئىنشائاللا، بۇ نورۇز بايرىمى ئۇيغۇرلارنىڭ بۈگۈن بېشىغا كەلگەن بۇ ئېغىر مۇسىبەت كۈنلەرنىڭ تۈگىشىگىمۇ سەۋەب بولار، ئىنشائاللا. ئەمدى بۇ نورۇز، يەنى 3-ئاي مەن ئۈچۈنمۇ بەك مۇھىم بىر ئاي، مېنىڭ تۇغۇلغان ئېيىم. ئۇنىڭ ئۈچۈن مېنىڭ ئۈچۈن قوش بايرام دېسەم بولىدۇ. ئەمدى بۇ ھېيت ئايەملەرنى ئۆز ئىچىگە ئالغان بۇ مۇراسىم پائالىيەتلىرى ئىنساننىڭ مەنىۋى تۇرمۇشىدىكى ئەمدى ئەڭ مۇھىم مەزمۇن ۋە بىر ئادەت شەكلى. ئەمدى بۇ ئۇزۇن بىر تارىخىي جەرياندا نۇرغۇن باسقۇچلارنى بېشىدىن ئۆتكۈزۈپ، ئىنسانلارنىڭ ھەم خۇشاللىقىنى، ھەم بۇ قايغۇ-ھەسرەتلىرىنى، نۇرغۇن ۋەقەلەرنى ئاساس قىلغان بىر مەدەنىيەت شەكلى بۇ. يەنى بۈگۈن، ئەتە بىر ئوتتۇرىغا، بۇ قىسقا بىر ۋاقىتنىڭ ئىچىدە ئوتتۇرىغا چىققان بىر نەرسە ئەمەس ئەمدى. بۇ بايراملار، بولۇپمۇ نورۇز بايرىمى ئۇيغۇرلارنىڭ تارىخىدا ئەڭ قەدىمىي بايراملاردىن بىرى. بۇنى بىرازدىن كېيىن بىراز تەپسىلىي ئاڭلىتىمىز. ئەمدى بۇ مەلۇم بولغىنىدەك ئىنسان، ئەمدى ئىنسان چەكلىك ئۆمرىدە تۇغۇلىدۇ، ياشايدۇ، ئۆلىدۇ. ھەم بۇ جەريان نۇرغۇن مۇراسىملار شەكىللەنگەن، مۇشۇ جەرياننى ئىپادىلەيدىغاندا. شۇڭا ئەمدى ئۇيغۇرلارنىڭكى بۇ ھېيت، ئايەم، مۇراسىم، بۇلارنى ئىخچاملىساق، ئۈچ مەزمۇنغا ئىخچاملىنىدىكەن. بىرى ئۆمۈر مۇراسىملىرى، يەنى ئۆمۈردە ئىپادىلىنىدىغان مۇراسىملار. ئىككىنچىسى ئەمدى ئىشلەپچىقىرىش پائالىيەتلىرىنى ئاساس قىلغان، ئىشلەپچىقىرىش پائالىيەتلىرىنى ئاساس قىلغان پائالىيەتلەر. ئۈچىنچىسى دىنىي مۇراسىملارنى ئۆز ئىچىگە ئالغان پائالىيەتلەر. ئەمدى بۇ نورۇز ھەم ئىشلەپچىقىرىش ئاساسىدا ھەم دىنىي تۈس ئالغان ئىككىلىسىنى مۇجەسسەملەندۈرگەن مانداق بىر قەدىمىي تارىختىن كېلىپ چىققان بىر بايرام ئەمدى. ھەم بۇ بايرامغا، بۇ بايرامدىن بىراز بەھس ئېتىشتىن بۇرۇن ئادەملەرنىڭكى ئۆمرىدە، مەسىلەن، بىز ئۇيغۇرلاردا بۇ ناھايىتى قەدىمدىن تارتىپ كېلىۋاتقان ھادىسە. مەسىلەن، ئۆمۈر مۇراسىمى دېگەن ۋاقتىمىزدا بىر ئىنسان تۇغۇلىدۇ. تۇغۇلغاندىن كېيىن بۇ توي مۇراسىمى بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن تۇغۇت مۇراسىمى دەيمىز، ئات قويۇش مۇراسىمى دەيمىز، بۆشۈك توي مۇراسىمى دەيمىز، سۈننەت تويى مۇراسىمى دەيمىز. ئۇنىڭدىن كېيىن ئۆلگەندىن كېيىن دەپنە مۇراسىمى دەيمىز. بۇ ئۇيغۇرلاردا ناھايىتى بايكەن ئەمدى. بۇ بىزنىڭ مۇراسىملار. باشقا مىللەتلەردىمۇ بار، ئەمما تۈركىي مىللەتلەرنىڭ ئىچىدە ئۇيغۇرلار ئەڭ بۇرۇن بۇ شەھەر ھاياتىغا ئۆتكەن، يېزا ئىگىلىك بىلەن شۇغۇللانغان، چارۋىچىلىق، پۈتۈن ساھەلەردە مۇكەممەل بىر تەرەققىي قىلغان بىر جەمئىيەت بولغاچقا، بۇلار ناھايىتى ئەتراپلىق شەكىللەنگەنكەن ئەمدى. بۇ نورۇز ھەم ئاباياتىن مەن دېگەندەك، ھەم دىنىي، ھەم ئىشلەپچىقىرىشنىڭ نەتىجىسىدە شەكىللەنگەن بىر بايرام بولغاچقا، بۇ بايرام ئۇيغۇرلارنىڭكى، بىلىسىز، بۇ تۈركىي خەلقلەر، بولۇپمۇ ئۇيغۇرلار ئورخۇن ۋادىسىدا ياشىغان ۋاقتىدا بولسۇن، كېيىن 840تا بۇ شەرقىي تۈركىستان، ھازىرقى شەرقىي تۈركىستان زېمىنىغا كەلگەندىن كېيىنكى جۇغراپىيە بولسۇن، بۇ يەرنىڭ كىلىماتى، ئىقلىمى ناھايىتى قىيىن بىر ئىقلىمدا ياشىغان بىر مىللەت. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ئەمدى بىر باھارنىڭ كېلىشى، ئۇ زىمىستان، قىش تۈگەپ، باھارنىڭ كېلىپ، قۇشلارنىڭكى سايراپ، سۇلارنىڭ، مۇزلارنىڭ ئېرىپ، بۇ پاقلانلارنىڭ، قويلارنىڭكى تۇغۇپ، يايلاقلارغا چىقىشى بۇ ناھايىتى خۇشاللىق بىر ئىش. يەنى بولۇپمۇ ئۇ جۇغراپىيەدە، ئۇ قەھرىتان قىشتىن چىقىش. ھە، بۇ ناھايىتى مۇھىم ئەمدى. ئەمما ھازىر تېخىمۇ بۇنى ھېس قىلىۋاتىمىز. ئەمدى قىش ئايلاردا كىشىلەر شۇ چېدىرنىڭ ئىچىدە، ئۆينىڭ ئىچىدە ياشايدۇ، بىر-بىرى بىلەن دىدار كۆرۈشۈش ئاز بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئەمدى بۇ باھارنىڭ كېلىشى بىلەن ھەممە كىشىلەر بىر ئارىغا جەم بولىدۇ، دىدار كۆرۈشىدۇ، مۇڭدىشىدۇ. مەسىلەن، بۇنى بۇ كوۋىد، بۇ خىتاي ۋىرۇسى جەريانىدا بۇنى بەك ھېس قىلدۇق. يەنى دىدار كۆرۈشۈشنىڭ قانچىلىك مۇھىملىقىنى، يالغۇزلۇقنىڭ قانچىلىك ۋەھىم بىر ھايات ئىكەنلىكىنى ھېس قىلدۇق. ئۇنىڭ ئۈچۈن بۇ ھەم ئۇيغۇرلارنىڭكى ئىشلەپچىقىرىش، مول ھوسۇل، بىرلىك، ئىتتىپاقلىق، دىدار كۆرۈشۈش، مۇھەببەت، سۆيگۈ، تويلىشىش، قۇدىلىشىش دېگەندەك ناھايىتى كەڭ مەزمۇنغا ئىگە، ناھايىتى ئىجتىمائىي ئەھمىيەتكە ئىگە، ناھايىتى مۇھىم بايراملىرىمىزدىن بىرسى دېسەك بولىدۇ. بۇنىڭ ھەم ئىجتىمائىي جەھەتتىن، ھەم ھەر جەھەتتىن زور ئەھمىيەتكە ئىگە بىر بايرام دېيىشكە بولىدۇ. بۇ ئەمدى ناھايىتى ياخشى ھېلىقى ئەنئەنىلىرىمىزنى دەپ كەتتىڭىز. مۇشۇ ئەنئەنىلەرنىڭكى داۋاملىشىشىدا مۇشۇ بايراملار ناھايىتى مۇھىمكەندە. مۇشۇ يىغىلىش، بىر يەرگە كېلىش، ئۇنىڭدىن كېيىن ھەم خۇشاللىقىنى ئورتاقلىشىدۇ مىللەت، ھەم دەرد-ئەلەملىرىنى ئورتاقلىشىدۇ. ئەمدى شۇ كۈن، شۇ بايرامدا ئەمدى پۈتۈن دەرد-ئەلەملىرىنى ئۇنتۇپ، يېقىنلىرى بىلەن كۆرۈشۈپ، ئۇنىڭدىن كېيىن بۇ ھېلىقى نورۇز بولۇپمۇ ئوپچە ئۆتكۈزىدىغان، ناھايىتى چوڭ مەيدانلاردا، يايلاقلاردا ئوپچە ئۆتكۈزىدىغان بىر پائالىيەت، بىر بايرام ئەمدى. شۇنىڭدىن قارىغاندىمۇ ناھايىتى ھېلىقى قەدىمدىن تارتىپ ئۆتكۈزۈلۈپ كېلىۋاتقان بىر تەرىپىمۇ بار. ھېلىقى ئايرىم رايونلار، رايون خاراكتېرلىك ئەمەس. ناھايىتى كۆپ، شۇ بىر شەھەرنىڭ خەلقى بەلكى بىر يەرگە يىغىلىپ ئۆتكۈزىدىغان ناھايىتى چوڭ بىر بايرام. بۇ نورۇز قانداق كېلىپ چىققان؟ مەسىلەن، بۇ ئاباي نۇرغۇن پائالىيەتلىرىمىزنى دەپ كەتتىڭىز، لېكىن نورۇز ئالاھىدە ئەمدى ھەر يىلى ئاشۇ يېڭى يىلنى قۇتلاش بىر مۇراسىمى، بۇ قانداق كېلىپ چىققان؟ شىمدى بۇ نورۇزنىڭكى كېلىپ چىقىشى ئەمدى ئەڭ قەدىمىي مەنبەلەرگە قارايدىغان بولساق، مەسىلەن، بۇ ئۆزقان ئىزگى مۇئەللىم بار، بىلىسىز، ئۇيغۇر سىياسىي تارىخى دەيدىغان كىتابى بار. ئۇ كىتابتا شۇنى دەيدۇ، بۇ نورۇز بايرىمى دەيدۇ، ھون ئىمپېراتورلۇقى مەزگىلىدە، يەنى مىلادىيدىن بۇرۇن دىن تارتىپ بايرام ۋە بىر فېستىۋال شەكلىدە، يەنى ناھايىتى زور بىر مۇراسىم شەكلىدە ئۆتكۈزۈلگەن بىر پائالىيەت دەيدۇ. بۇ دەيدۇ، تۈركلەر، يەنى ئىلكباھاردا، يەنى باھار ئېيىدا پۈتۈن تۈركىي خەلقلەر دەيدۇ. ئۇ ۋاقتىدا ئەمدى ئىشتە ئۇيغۇرلار، كۆك تۈركلەر، ئەمدى ئۇيغۇرلار ئەڭ قەدىمىي تۈرك نېمىسى ئەمدى. كۆك تۈركلەرگە ئوخشاشلا تا مىلادىيدىن بۇرۇن ھون مەزگىلىدىن تارتىپ ئۇيغۇرلار مىلادىيدىن بۇرۇنقى تارىخىي مەنبەلەردىمۇ بار، بىلىسىز. ئەڭ قەدىمىي بىر تۈركىي خەلق. پۈتۈن تۈركىي قەۋملەر دەيدۇ، بىر يەرگە يىغىلىپ، لۇڭچىڭ ئىسمى بېرىلگەن بىر چوڭ بىر يەردە ئۆتكۈزۈلىدىغان بىر پائالىيەت دەيدۇ. ئەمما بۇ لۇڭچىڭ دېگەن سۆز توغرىسىدا ھازىرغىچە، مەسىلەن، شەھەر دەپ مەنىسىنى دېگەنلەر باركەن، مەنىسى ھېلىقى تالاش-تارتىش بولۇۋاتقان بىر ئىسىمكەن. يېقىندا ئىشتە موڭغۇلىستاندىكى ئارخېئولوگىيەلىك قېزىشتا بۇ شەھەرنى تاپقانلىقى، شەھەر ئىكەنلىكى بىر توغرىسىدا مەلۇماتلار بار. بۇ بايرامدا دەپتۇ، ئىشتە ھەر خىل دىنىي مۇراسىملار، ئۇنىڭدىن كېيىن مۇسابىقىلەر، ھەر خىل تاماشىلار، يەنى ئويۇن تاماشىلار بولىدىغان چوڭ بىر پائالىيەت، تەنتەربىيە، سەنئەت، مۇسابىقە، ھەممىسىنى ماھارىتىنى كۆرسىتىدىغان تۈركىي قەۋملەرنىڭ ئەڭ چوڭ بايرىمى دەپتۇ. ئۇنىڭدىن كېيىنكى بىر مەنبەدە، يەنە 450-يىللاردىكى بىر مەنبەدە، خىتاينىڭكى شىمالىي قىسمىدىكى دەيدۇ، ئۇيغۇرلار دەپتۇ. چوڭ بىر مۇراسىم ئۆتكۈزىدۇ دەپتۇ. بۇ مۇراسىمدا كۆك تەڭرىگە قۇربانلىق قويلارنى سويۇپ دەپتۇ. ناخشىلار، سويغان بىلەن مۇناسىۋەتلىكمۇ بەزى مەلۇماتلار بار. شۇ ھونلاردىن تارتىپ قويلارنى، ئۇنىڭكى ئاتلارنى سويۇپ، ناھايىتى چوڭ قازان ئېسىپ، ئاشۇنداق ئاش بېرىدىغان مۇناسىۋەتلىكمۇ؟ قۇربانلىق قىلغان ئۇيغۇرلار 450تە دەپ شۇنداق مەلۇمات بەرگەندە، بۇنىڭغا قارىغاندا ئەمدى بۇ كېلىپ چىقىش ئەمدى بەك قەدىمىي تارىخقا ئىگە. ئەمدى بۇنى ئۇيغۇرلار بۇ مۇنازىرە بولغان بىر مەسىلە. بىلىسىز، پۈتۈن دۇنيادىكى تۈركىي خەلقلەر ئوخشاش دەرىجىدە بۇنىڭغا ئەھمىيەت بېرىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئىران، تۈركىيەنىڭكى ئوتتۇرا نېمىدىكى، مەسىلەن، كۈردلەر بولسۇن، نۇرغۇن مۇشۇ ئوتتۇرا شەرقتىكى بەزى مىللەتلەرمۇ بۇنى تەبرىكلەيدۇ، بۇ ئۆتكۈزىدۇ بۇ نورۇز بايرىمىنى. شۇڭا ئەمدى بۇ ئۇيغۇرلارنىڭكى ئەمدى شۇ ئەڭ قەدىمدىن تارتىپ، بۇنى دىۋان لۇغاتى تۈركتە دەپتۇ، مەسىلەن، 190 ئادەت مۇشۇ نېمە، ھەمكارلىشىش ۋە مۇسابىقە. بۇ تۈركىي خەلقلەرنىڭ ئىچىدە ئۆزئارا ھەمكارلىقنى كۈچەيتىش ھەم ماھارىتىنى كۆرسىتىش، يەنى تالانتلىق ئىنسانلارنى ئوتتۇرىغا چىقىرىش ئۈچۈن ئېلىپ بارغان بىر پائالىيەت. شۇڭا بۇنىڭ كېلىپ چىقىش شەكلى ئەمدى مۇشۇ ئۆزئارا ياردەملىشىشنى كۈچەيتىش، ئۇنىڭدىن كېيىن قابىلىيەتلىك، ماھارەتلىك ئىنسانلارنى، كىشىلەرنى تاللاپ چىقىشتىن ئىبارەت دېسەك بولىدۇ دەپ ئويلايمەن. مەھمۇد قەشقىرىمۇ شۇ نېمىدە ئەڭ كۆپ سۆز شۇكەن. 190 ئاتالغۇ باركەن. مۇشۇ ھەمكارلىشىش ۋە تالانت، قابىلىيەت دېگەن، مۇسابىقە دېگەن مەزمۇندا. شۇنىڭغا قارىغاندا مۇشۇنداق ئىخچاملاشقا بولىدۇ دەپ ئويلايمەن. ھە، بۇ تەرىپى بەك مۇھىمكەن ھەقىقەتەن. ئۇنداق بولسا ناھايىتى چوڭ مۇسابىقىلەر بولىدىكەن-دە. شۇ، مەسىلەن، بىزنىڭ بىرازدىن كېيىن ئۇ جەھەتتىمۇ توختىلىمىز. مەسىلەن، ئۇيغۇرلارنىڭ ئىچىدە بىز كىچىك ۋاقتىدا كۆرەتتۇق، مەسىلەن، تۇخۇم سوقاش سېلىشتىن تۇتۇڭ چېلىش، ئۇنىڭدىن كېيىن شېئىر ئوقۇش، مەدداھلار ئۆزىنىڭ ماھارىتىنى كۆرسىتىش، كۆپى، مەسىلەن، كۆپ قىسمى ھەم تاماشا، كۆڭۈل ئېچىش، ھەمدە بىر مۇسابىقە شەكلىدە داۋاملاشقانلىقىنى كۆرىمىز. شۇ تارىختىن بۈگۈنگىچە، تارىختىن بۈگۈنگىچە مۇشۇ شەكىلدە قىلغانغا قارىغاندا، بىز ئاباياتىن دېگەن مەزمۇن، شۇ مەزمۇننى تەكىتلەشكە بولىدۇ دەپ ئويلايمەن. ھەقىقەتەن. سىز بايا دەپ ئۆتۈپ كەتتىڭىز، دۇنيادىكى ياكى تۈرك دۇنياسىدىكى نورۇز، پۈتۈن تۈرك خەلقلىرى يەنە نورۇزنىمۇ تەبرىكلەيدۇ، مۇشۇ بايرامنى بىللە ئورتاق قىلىپ ئۆتكۈزىدۇ. ئۇنىڭدىن سىرت ئىرانلىقلار، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئىرانىي قەۋملەر، بۇلارمۇ ئۆتكۈزىدۇ. ھەتتا ھۇڭگارىيەگىچە بۇ بايرامنى ئۆتكۈزگەنلىكى بىلەن مۇناسىۋەتلىكمۇ بەزى بىر مەلۇماتلار بار. بۇنىڭدىن قارىغاندا ھەقىقەتەن ھونلارغىچە ئاپىرىشقا بولىدۇ بۇنىڭكى تارىخىنى قارايمىز. ئەمدى پۈتۈن تۈرك دۇنياسىدا نورۇز قۇتلىمىلىرى، تەبرىكلىرى قانداق ئېلىپ بېرىلىدۇ؟ شىمدى بۇ ئايرىم پەرقلىنىدىغان تەرەپلىرى بارمۇ ياكى ئورتاق ئوخشاشلىمۇ ھەممىسىنىڭكى؟ بۇنىڭغا، بۇنى سۆزلەشتىن بۇرۇن بىر نەرسە قىستۇرۇپ قوياي. شىمدى ئۇيغۇرلار، سىزگىمۇ مەلۇم، ئۇيغۇرلار تارىختا كۆپ قېتىم دۆلەت قۇرغان، دۆلىتىنى يوقىتىپ قويغان، كۆپ قېتىم دىن ئۆزگەرتكەن بىر مىللەت. يەنى قەدىمدىن بۈگۈنگىچە مانى دىنى، بۇددىزم، ئىسلام، مۇسۇلمانلىق، خىرىستىيانلىق دېگەندەك نۇرغۇن دىنلەرگە ئېتىقاد قىلغان بىر مىللەت. شۇڭا ئەمدى ئۇيغۇرلار ھەم دۆلىتىنى، ھەم دىنىنى، ياشىغان جۇغراپىيەنى ئۆزگەرتكەن ۋاقتىدا بەزى بايراملىرى ئۇنتۇلۇپ كەتكەن. يەنى، مەسىلەن، تارىخىي مەنبەلەردە ئۇيغۇرلارنىڭ بىر سوغۇق تاماق فېستىۋالى دەيدىغان، سوغۇق يېمەك بايرىمى دەيدىغان بىر بايرىمى باركەن. بۇ، يەنى بۇنىڭغا ئوخشاش ئۇيغۇرلار تارىختا نۇرغۇن بايراملىرىنى تاشلاپ قويغانكەن. يەنى ئىسلام دىنىگە كىرگەندىن كېيىن بەزى بايراملار ھەم ياشىغان جۇغراپىيەدىن باشقا يەرگە كۆچكەندىن كېيىن ئۇ بايراملىرىنى تاشلاپ قويغانكەن. يەنى بىر تارىخىي مەنبەدە، مەسىلەن، خىتاي ئەلچىسى ۋاڭ يەنتىنىڭكى بىر ئۇ ساياھەتنامىسىدا دېگەنگە قارىغاندا دەيدۇ، ئۇيغۇرلار دەيدۇ، 9-مارتتا، يەنى 3-ئاينىڭ 9-كۈنى سوغۇق يېمەك فېستىۋالى دەيدىغان بىر فېستىۋال، يەنى بىر بايرام ئۆتكۈزىدىكەن. يەنى 840تا ئۇيغۇرلار ئورخۇن، يېنىسەي بويىدىن بۈگۈنكى تۇرپانغا كەلگەندىن كېيىن، بۇ يەردە ھاۋا ناھايىتى ئىسسىق. ئۇيغۇرلار بۇرۇنقى جۇغراپىيەدىن بۇ يەرگە كەلگەندىن كېيىن، بۇ يەرگە كۆنۈشىمۇ تەس بولىدىكەن-دە، ۋاڭ يەنتىنىڭ تارىخىي مەنبەلەردە يازغىنىغا قارىغاندا. ئۇ يەردە ئۇيغۇرلار توپلىشىپ، يىغىلىپ، ئۆزئارا مۇنداق سۇ چېچىدىكەن، بىر-بىرىگە سۇ سېپىپ، سۇ چېچىپ، ئايندا بايرام قىلىدىكەن-دە. ئەمدى بۇ بىز مەركىزىي مىللەتلەر ئۇنىۋېرسىتېتىدا ئوقۇغان ۋاقتىدا كۆرگەن، مەسىلەن، بۇ جەنۇبتىن كەلگەن، خىتاينىڭ جەنۇبىدىن كەلگەن بەزى مىللەتلەردە سۇ چېچىش بايرىمى بار، مەسىلەن. دېگەنلەر قىلاتتى ئۇنى، ھە. شۇنىڭغا ئوخشاش، سۇ چېچىش بايرىمى. ھە، شۇ ۋاڭ يەنتىنىڭكى بۇ ساياھەتنامىسىدە شۇنى دەپتۇ. مەسىلەن، بەزى ئۇيغۇرلار دەپتۇ، بىرى سىرتقا چىقىپ سۇ چېچىپ بايرام قىلاتتى، يەنە بىرسى ئۆينىڭ ئاستىدا مۇنداق سۆرۈن ئۆيلىرى بولاتتى، شۇ يەرگە يىغىلىپ، شۇ يەردە بايرام ئۆتكۈزەتتى دەپ. مەن تۇرپانغا بارغان، تۇرپاندا ھەممە ئادەمنىڭ ئۆيىنىڭ ئاستىدا بىر ئولتۇرىدىغان سۆرۈن ئۆيلىرى بولدى. ھاۋا بەك ئىسسىق بولغاندىكىن، شۇنداق يەرلەردە ئولتۇرۇپ نېمە قىلاتتى، بايرام ئۆتكۈزەتتى دەپتۇ. ئۇ بايرام بۈگۈن يوق، مەسىلەن-دە. شۇنىڭغا ئوخشاش ئۇيغۇرلارنىڭ تارىختا يەنە نۇرغۇن بەزى بايراملىرىمۇ بولغانكەن. ئەمدى تۈرك دۇنياسىغا قارايدىغان بولساق، ئەلۋەتتە، بۇ مەزمۇن جەھەتتىن، شەكىل جەھەتتىن، ئومۇمىي قىلىپ ئېيتقاندا، نورۇز ئوخشاپ كېتىدۇ ئەمدى. مەسىلەن، قارايدىغان بولساق، ھېلىقى ئومۇمىي، ئەمما بەزى ياشىغان ئىقلىم، يەنى ھاۋا شەرتلىرى، ئۇنىڭدىن كېيىن باشقا بەزى مىللەتلەر بىلەن بولغان مۇناسىۋەت جەريانىدا باشقا مىللەتلەرنىڭ بەزى تەسىرىگە ئۇچرىشى، سىياسىي، ئىقتىسادىي سەۋەبلەر، نۇرغۇن سەۋەبلەردىن تۈپەيلى بەزى ئوخشىمايدىغان تەرەپلىرى بار. ئەمما ئومۇمەن قىلىپ ئېيتقاندا، مەسىلەن، نورۇزنى ئېلىپ ئېيتساق، پۈتۈن تۈركىي مىللەتلەردە ئاساسەن ئوخشايدۇ. بۈگۈن ئەزەربەيجان، قازاقىستان، قىرغىزىستان، پۈتۈن تۈركىي جۇمھۇرىيەتلەردە بۈگۈن دۆلەت بايرىمى سۈپىتىدە تەتىل قىلىدىغان بايرام قىلىپ بېكىتتى مۇستەقىل بولغاندىن كېيىن. دېمەك، بۇ بايرام مۇشۇ تۈركىي مىللەتلەرنىڭ، بولۇپمۇ بۇ ئىران فارسى، مەسىلەن، بۇ ئىراندىكى تۈركلەر، گۈنەي ئەزەربەيجاندىكى تۈركىي خەلقلەر، ئەزەربەيجان، بۇلاردا بىر ئالاھىدە ئەھمىيەت بېرىدۇ. ھەمدە بۇنىڭكى بەزى ھېلىقى زەردۇشىيلىق دېگەن بۇرۇنقى ئاتەشپەرەسلىك دېگەن بۇ دىن بىلەنمۇ مۇناسىۋىتى بار. مەن ئابىياتنى دېگەندەك بۇ نورۇز بايرىمى ھەم ئىشلەپچىقىرىش ھەم دىنىي ئېتىقاد بىلەنمۇ ئۇزاقتىن بىراز مۇناسىۋىتى بولغاچقا، شۇڭا بۇلار ناھايىتى كۆپ ئەھمىيەت بېرىدۇ. ئەمما بەزى مىللەتلەر بۇنى ھېلىقى سىياسىيلاشتۇرۇۋەتكەن ئەمدى. مەسىلەن، تۈركىيەدىكى بەزى گۇرۇپلاردا بۇنى سىياسىي تۈس بېرىپ بۇنىڭغا، ھېلىقى بەزى بىز دەپ ئۆتكەن بەزى تەپسىلىي مۇراسىملارنى بىر يانغا تاشلاپ قويۇپ، بۇنى ئۇ ئاينى بانا قىلىپ بەزى سىياسىي تەلەپلىرىنى ئوتتۇرىغا قويىدىغان مۇنداق بىر ۋاسىتىگە ئايلاندۇرۇۋالغان. مەن ھېچ ئۇنتۇمايمەن. شۇ يېڭى كەلگەن ۋاقتىمدا، ۋاندا 100-يىل ئۇنىۋېرسىتېتى دەيدىغان بىر ئۇنىۋېرسىتېت بار. شۇ ئۇنىۋېرسىتېتتا نورۇز يىغىنىغا قاتناشتۇق. ئۇ ۋاقتىدا تۈركىي جۇمھۇرىيەتلەر يېڭى مۇستەقىل بولغان ۋاقتى. ئىشتە ئۆزبېكىستان، قازاقىستان، قىرغىزىستان، پۈتۈن تۈركىي جۇمھۇرىيەتلەردىن پروفېسسورلار بار. ئۇ يەردە مەن ئۇيغۇرلاردا نورۇز دەيدىغان تېمىدا سۆزلىدىم. پەسكە چۈشكەندىن كېيىن بىر ئادەم مېنى چاقىردى. دېدى، بىزنىڭ كۈردلەرنىڭ مۇنداق بىرلا بايرىمىمىز بارتتى بىزنىڭ. مۇشۇنىمۇ قولىمىزدىن تارتىۋالامسىز سىلەر؟ شۇندى ئۇيغۇرلارمۇ قوللايدۇ، ئۆتكۈزىدۇ دەيدۇ، دېدى ماڭا. مەن دېدىم، يا دېدىم، بۇ ياخشى ئىش ئەمەسمۇ؟ بىز تا تۈركىستاندا، ئوتتۇرا ئاسىيادا بۇنى تەبرىكلەيمىز. تارىختىن بۇيان بىزنىڭ بايرىمىمىز، سېنىڭمۇ بايرىمىڭكەن. بۇ بىزنىڭ ئوتتۇرىمىزدىكى قېرىنداشلىق، مېھرى-مۇھەببىتىمىزنى كۈچەيتىش ئۈچۈن ياخشى ئەمەسمۇ دەپ، شۇنداق دەپ ئۆتكۈزۈۋەتكەنتىم. شۇندى پۈتۈن مىللەتلەردە ئاساسەن ئوخشاپ كېتىدۇ، ئەمما بەزى مەن دەپ ئۆتكەندەك، بەزى سەۋەبلەردىن تۈپەيلى بۇنىڭ خاراكتېرىنى ئۆزگەرتىۋەتكەن ھادىسىلەرمۇ بار. ئەمما ئۇيغۇرلارنىڭ ئەڭ بايكەن. مەن مەسىلەن باشقا تۈركىي خەلقلەرنىڭكىگە مۇنداق بىر قاراپ باقتىم. بىزدە مەزمۇن جەھەتتىن ئېلىپ ئېيتقاندا ناھايىتى باي بىر مەزمۇنغا ئىگە ئىكەن نورۇز بايرىمى. سىزمۇ بىلىسىز، بولۇپمۇ ماۋۇ ئەگەر چەكلىمىگەن بولغان بولسا، بىزنىڭكى، مەسىلەن، 1930-يىللارغىچە بىزدە نورۇز بايرىمى ناھايىتى داغدۇغىلىق، ناھايىتى ياخشى ئۆتكۈزۈلگەنكەن. 1930-يىلدا شېڭ شىسەي، جاللات شېڭ شىسەي كەلگەندىن كېيىن، 4-ئاينىڭ 12-كۈنى ئۆزىنىڭكى ھاكىمىيەت بېشىغا كەلگەن كۈنىنى بايرام قىلىپ ئۆتكۈزىسىلەر دەپ مەجبۇرلاپ، نورۇز بايرىمىنى چەكلىگەنكەن. ئۇنىڭدىن كېيىن ئىشتە ئۇ تا 1944-يىللارغىچە ئانچە كۆپ ئۆتكۈزۈلمەپتىكەن بۇ بايرام. 44تىن كېيىن بىراز بىر بۇ شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى مەزگىلىدە، باشقا مەزگىللەردە بىراز تەبرىكلەنگەنكەن. 49-يىلى يەنە بۇ خىتاي ھۆكۈمىتى، كوممۇنىست خىتاي كەلگەندىن كېيىن يەنە چەكلىمىگە ئۇچرىغان. 1980لەردىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن قايتا تەبرىكلەشكە باشلىغان. شۇنچە چەكلىمىگە ئۇچرىغان بولسىمۇ، ئەمما بۇنىڭ ھەم مەزمۇن، ھەم شەكىل جەھەتتىن بارغانسېرى بېيىپ تەرەققىي قىلغانلىقىنى كۆرىمىز. باشقا تۈركىي خەلقلەرگە قارىغاندا مەزمۇن جەھەتتىن ناھايىتى بايكەن بىزنىڭكى بۇ شەي پائالىيەتلىرى. مەسىلەن، بۇ نورۇزدا بىرازدىن كېيىن ئۇيغۇرلاردىكى بىر نورۇز قۇتلامىلىرىنى دەپ بەرگەن بولسىڭىز ئەمسە. نېمىلەر قىلىنىدۇ؟ ئۇيغۇرلاردىكى نورۇز نېمىسى ئەمدى بىز، مەن، يەنى بىز قاتناشقان، يەنى 80-يىللاردا شۇ بىز ئۇنىۋېرسىتېتتا ئوقۇۋاتقان ۋاقتىمىز. يۇرتقا قايتقان ۋاقتىدا، بۇ ۋاقتىدا ھېلىقى 78، 79لارغىچە سىياسەت بەك چىڭ بولغاندىكىن، بۇنىڭ ئىسمىنى نورۇز دېمىسىمۇ، يەنى نورۇز دېگەن گەپ كېيىنرەك كۆپ تەكىتلەندى، بىراز شەكىللەندۈردى، تېلېۋىزيونلاردا نېمە قىلدى. ئەمما بىز كىچىك ۋاقتىمىزدا، مەسىلەن، بۇ نورۇزنىڭكى، نورۇزغا ئوخشاپ كېتىدىغان ئاشۇنداق نېمىلەر بارتتى. بىرى تەييارلىق تەييارلىق قىلاتتى ئۇيغۇرلار. مەسىلەن، بۇنى ئېلىپ بارغان ۋاقتىدا يا بىر مەھەللە، يا بولمىسا بىر يۇرتنى ئاساس قىلغان ھالدا ئۆتكۈزۈلەتتى بۇ. مەن شۇنداق يادىمدا. مەسىلەن، بۇ ئۆتكۈزۈلگەن ۋاقتىدا ناھايىتى چوڭ تازىلىق ئېلىپ بارىلاتتى. پۈتۈن كوچىلار، ئۆيلەر تازىلىق قىلاتتى. ئەمدى بۇ يېڭى كۈن دېگەن بولغاچقا، بىزدە ئۇيغۇرلاردا مۇنداق بىر ئەقىدە بار. يەنى يېڭى يىلغا قانداق كىرسەڭ، شۇ يىل پۈتكۈچە ئاشۇنداق بولىسەن، شۇڭا كۆڭۈل ئېچىشىپ، خۇشال، يېڭى بىر كىيىم كىيىپ شۇ يىلغا كىرىشىڭ لازىم دەيدىغان مۇنداق بىر چۈشەنچىلەر بار. شۇڭا مەسىلەن، كەمبەغەلدى ئۇ ۋاقتىدا ئادەملەر، بەك كەمبەغەلدى. مەسىلەن، بالىلىرىنىڭ كىيىم ئالالمىسا بالىلىرىغا، شۇ بىر يىپنى ئۈستىگە مۇنداق ئېسىپ قوياتتى، يەنى يېڭى بىر ئىشلەتمىگەن بىر يىپنى ئېسىپ قوياتتى. يەنى يېڭى بىر كۈن، يېڭى بىر ھايات، يېڭى بىر يىلغا باشلىغانلىقىنى ئىپادىلەش ئۈچۈن چوڭ تازىلىق ئېلىپ باراتتى. بۇ تەييارلىق خىزمىتىنىڭ ئەڭ مۇھىم قىسمى ئىدى. مەسىلەن، بۇ قىش جەريانىدا تا كۈز ئايدىن نېمىگىچە ئۆيدە ئوتان قالايدىغان بولغاچقا، ئۆيلەر مەينەت بولىدۇ، ئۇنىڭدىن كېيىن كوچىلارغا قارىيالمايدۇ، قار ياغىدۇ، قىش تۈگەپ، يېڭى بىر نېمە كەلگەندىن كېيىن پۈتۈن كوچىلاردا، ئۆيلەردە، ھەممە يەردە بىر تازىلىق پائالىيىتى ئېلىپ باراتتى. بۇنى شۆيلى بىر تۆت بىر مىسرادا، بۇنىڭ توغرىسىدا بىر مىسرادا بۇنى بەك ناھايىتى ياخشى ئىپادىلەنگەن. مەن بۇ مىسرانى سىلەر بىلەن ئورتاقلاشماقچىمەن. مەسىلەن، دەيدۇ، كىگىزلەرنى قېقىشتۇرۇپ، ئۆيلەرنى قىلغىن يورۇق. بۇلۇڭلاردا قالمىسۇن پايتىما ئەسكى چورۇق. بولسۇن مۇھىت پاكىز، ئەخلەت چاۋاردىن ئەسەر يوق. كەلسە مېھمانلار كۆرۈپ، كۆڭۈللىرى بولسۇن ئوچۇق. بىھۇزۇر كېيىپ سۈرۈپ، يايرىسۇن مېھمان بۇ كۈن دېيور. يەنى شۇ كۈننىڭكى تازىلىق، تەييارلىق خىزمىتىدە تازىلىق بولغانلىقىنى كۆرۈۋالالايمىز. ئۇنىڭدىن كېيىن تاماق تەييارلىق ئىشى ئېلىپ بېرىلىدۇ. ئەمما ۋاقتىدا كەمبەغەل بولغاندىن كېيىن ئىنسانلار بۇ تاماقتا ئەمدى رەسمىي ھېلىقى نورۇز ئېشى، ئارىلاش كۈجە دېگەن تاماقلاردا تېلېۋىزىيونلاردا ئىشتە توققۇز خىل، ئىشتە گۈرۈچ، گۆش، ھەر خىل نەرسىلەر دەپ توققۇز، يەتتە خىل نەرسە قويۇلىدۇ دەپ ئاڭلىتىلىدۇ كىتابلاردا. ئەمما ئۇ، ئەلۋەتتە، خەلقىمىز باي ۋاقىتلاردا شۇنداق بولغان بولۇشى مۇمكىن، ئەمما خەلق كەمبەغەل بولغاچقا، كۆپ ۋاقتىدا چامغۇر، شۇ بىر گۆش تاپالىسا، بىراز گۆش، بولمىسا باشقا كۆكتاتلار بىلەن شۇنداق ياسىلاتتى ئەمدى. بۇ تەييارلىق خىزمىتىنىڭ بىر قىسمى تاماق قىلىنىدۇ. تاماقتىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن پەتىلەش بولىدۇ. يەنى بۇ سادىچە پەقەتلا قۇربان ھېيت، روزا ھېيتقا خاس نەرسە ئەمەس. مەسىلەن، بۇ نورۇز بايرىمىدىمۇ، نورۇز دەل باشلاشتىن بۇرۇن بىر ھېيتلىشىش پائالىيىتى بولىدۇ. يەنى يېڭى يىلغا باشلاش، پائالىيەت رەسمىي باشلاشتىن بۇرۇن بىر ھېيتلىشىش بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن نورۇز ئېشى يوغان مەيداندا نورۇز ئېشى تارقىتىلىدۇ ھەممە كىشىلەرگە. نورۇز ئېشىدىن كېيىن ناھايىتى بۇ دىققىتىمنى تارتتى. مەسىلەن، نورۇز ئېشىدىن كېيىن بۇ باشقا تۈركىي خەلقلەردە يوقكەن بۇ. مەسىلەن، مەن خېلى قاراپ باقتىم. نورۇز چېيى دەيدىغان بىر پائالىيىتى بار. بۇ نورۇز چېيىدا ئۇ مەيدانلاردا ھەممە ئادەم ئۇ مەيداندا نورۇز ئېشىنى يەپ بولغاندىن كېيىن، ئۆزلىرى، مەسىلەن، ھەر ئائىلە بىر يەردە بىر چېدىردەك يادا بىر ئايرىم-ئايرىم يەردە ئولتۇرىدىكەن. ئولتۇرغاندىن كېيىن ئۇ يەرگە بېرىپ، كۆڭلىڭىز كىمنى تارتسا، يېقىنىڭىز، تۇغقىنىڭىز، دوستلىرىڭىز، شۇ يەرگە بېرىپ چاي ئىچىپ پاراڭ سېلىشىدىغان گەپكەن. بۇ چاي ئىچكەن ۋاقتىدا سودا-سېتىق، مەسىلەن، ئالدىمىزدىكى كۈنلەردە نېمە ئېلىپ، نېمە ساتىمىز، ئىشتە قانچە، ئالدىمىزدىكى يىللاردا نېمە ئىشلارنى قىلىمىز، ئۇلار مۇزاكىرە قىلىنىدىكەن. يەنە بىرسىگە ئەمدى، مەسىلەن، ئۇ بەك مۇھىم بىر ئىجتىمائىي پائالىيەت. مەسىلەن، بەزىلەرنىڭ قىزى چوڭ بولغان، ئوغلى چوڭ بولغان، قۇدا-باجا بولۇش، ئۇلارنىڭ بېشىنى باغلاپ قويۇش، چاي ئىچۈرۈش، مەسىلەن، نىشانلاش دېگەن تۈركلەردىكى بۇ پائالىيەتلەر بۇ نورۇز چېيى جەريانىدا ئېلىپ بېرىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئەڭ مۇھىم پائالىيەتلەردىن بىرى بۇ كۆڭۈل ئېچىش پائالىيىتى. بۇ ئەڭ كۆپ ئۆتكۈزۈلىدىغان بىر پائالىيەت. بەلكى كۆڭۈل ئېچىش دېسە ئويۇن تاماشادەك تۇرىدۇ، ئەمما بۇ يەردە نۇرغۇن ھېلىقى ئىجتىمائىي ئەھمىيەتكە ئىگە، ئۆگىنىش، تالانتىنى كۆرسىتىش دېگەندەك، بۇنىڭ ئۈچۈنمۇ ناھايىتى مۇھىم بىر پائالىيەت ئىكەن بۇ. بۇ يەردە ئەمدى ئۇنىڭدىن كېيىن ئەل نەغمىچىلەر تاماشا، يەنى ساز چېلىپ ئوينايدۇ، ساز چېلىپ تاماشا قىلىدۇ. بەزىلەر ئۇسسۇل ئوينايدۇ. ئۇسسۇل ئوينىغانلارغا پۇل، بېشىغا پۇل قويىدىغان گەپ. بۇ پۇلنى چۆرۈمە دەپ ئاتايدىكەن. چۆرۈمە، يەنى بېشىغا چۆرۈلتۈپ قويغان بولغاچقا چۆرۈمە دەپ ئاتىلىدىكەن. ئۇنىڭدىن كېيىن مەدداھلار ئۇ يەردە ئۆزىنىڭ ماھارىتىنى كۆرسىتىدۇ. چېلىشچىلار، بۇ قايسىنى ياخشى كۆرسىڭىز، يۇغۇن مەيدان. بۇلار ھەقىقەتەن بىز ئۆزىمىز قاتناشقان يېزىلاردا بولغان نەرسىلەر. مەسىلەن، بىر يەردە چېلىشچىلار چېلىش قىلىدۇ، بىر يەردە ئەل نەغمە، بىر يەردە داۋازلار، بىر يەردە تۇخۇم سوقاش، بىر يەردە قوچقار سوقاش دېگەندەك مەيدانلاردا بۆلۈنۈپ ئولتۇرىدۇ. كۆڭلىڭىز قايسىنى تارتسا، شۇ يەرگە بېرىپ شۇنى كۆرىسىز. ناھايىتى باي مەزمۇنغا ئىگە مۇنداق بىر مۇراسىم ئەمدى بۈگۈن ئۇيغۇرلارنىڭكى ئۆتكۈزۈۋاتقىنى. بۇ ھازىر چەكلەندى، بىلىسىز ئەمدى. بۇ تا كېيىن ئاستا-ئاستا 90، 2000-يىللاردىن كېيىن تېلېۋىزىيونلاردا كۆپرەك نېمە قىلىشقا باشلاندى. ئەسلىدە بۇ شۇ 80-يىللاردا ناھايىتى كەڭ كۆلەمدە ئۆتكۈزۈلۈشكە باشلانغان شەي، نورۇز پائالىيىتى يېزىلاردا. بۇ پائالىيەتلەرنىڭ يەنە بىر قىسمىدا، ئازراق، بەلكىم سىزمۇ بىلىسىز، چوڭلارنى زىيارەت قىلىش، ئۇستازلارنى زىيارەت قىلىش پائالىيەتلىرىمۇ بار، بېرىپ ئۇستازلىرىنى زىيارەت قىلىدىغان. ئۇنىڭدىن كېيىن چوڭلاردىن دۇئا ئالىدىغان ئىشىمىز بارغۇ، چوڭلارنىڭكى دۇئا ئېلىش. شۇ ئىشلارمۇ مۇشۇ نورۇز بايرىمى جەريانىدا بولىدىكەن. ئۇنىڭدىن كېيىن بۇ شېئىر ئوقۇش يامان مېنىڭ دىققىتىمنى تارتىدۇ. مۇشۇ ناھايىتى ھېلىقى گەپدان، زادى ئۇيغۇرلاردا ھېلىقى ئۇيغۇر باي بىر تىل. ناھايىتى گەپدانلىرىمىز كۆپ. ئۇنىڭدىن كېيىن ئاشۇ نورۇزدا شېئىر ئوقۇيدىغان مەخسۇس ئاشۇنداق مۇسابىقىلەر ئېلىپ بېرىلىدىكەن. نورۇز شېئىر، نورۇزنامىلەر. بۇ، بولۇپمۇ مۇشۇ ئۇيغۇر خەلقىدە بەك نېمىكى، بۇ جەھەتتىن بەك بايمىكى دەپ ئويلايمەن، مۇشۇ نورۇزنامە يېزىش جەريانىدا. نۇرغۇن شېئىرلار. تالانتلىق كىشىلەرنى ئوتتۇرىغا چىقىرىش، بۇ يەردە بۇ بەك مۇھىم ئەمدى. بۇ جەمئىيەتتە سىز ئۆزىڭىزنى كۆرسىتىدىغان بىر مۇھىت، بىر مەيدان، بىر نەرسە تەييارلاپ بېرىدىغان گەپتە. ئۇ يەردە ئۇنىڭدىن كېيىن قابىلىيەتلىك قىز، ئوغلانلارنى نېمە قىلىپ، كېيىنكى ھاياتىدىمۇ مۇۋەپپەقىيىتىنىڭ داۋامىنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن بىر رىغبەتلەندۈرۈش، يەنى ياخشى بىر پائالىيەت. بۇ يەردە مۇكاپاتلار تەسىس قىلىنىدىكەن، مۇكاپاتلار تارقىتىلىدۇ. مەسىلەن، سىز دېگەن، سىز دەپ ئۆتكىنىڭىز ناھايىتى مۇھىم، ئەمدى ئۇنى مەن ئۇنتۇپ قاپتىمەن. مەسىلەن، چوڭلارنى زىيارەت قىلىش، ئۇلاردىن ھال سوراش، بۇ بىزنىڭ جەمئىيىتىمىزدىكى ئەڭ مۇھىم ئەنئەنىلەردىن بىرى. ئاقساقاللارنى زىيارەت قىلىش، ئۇلارغا ھۆرمىتىنى بىلدۈرۈش دېگەندەك، بۇلارمۇ بۇنىڭ ئەڭ مۇھىم ئامىللىرىدىن بىرسى. ئابىيام، سىز دېدىڭىز مۇشۇ چەكلەنگەن دەپچۇ، بىزنىڭ ئۇيغۇرلارنىڭكى تارىخىي ھاياتىدىن، مەدەنىي ھاياتىدىن قارايدىغان بولساق، ناھايىتى نۇرغۇن چەكلىمىلەرگە ئۇچرىغانكەن. ئاشۇ ئەركىن ئازادە بولالماسلىق، ئۆزىنىڭ مەدەنىيىتىنى ھېلىقى تويۇپ ياشىيالماپتىمىزغۇ، نۇرغۇن يىللار ئاشۇنداق بولۇپ كەپتۇ. ھازىر يەنە چەكلەندى ئەمدى. 80-يىللاردىن كېيىن بىراز يەنە ئۆزىمىزنىڭكى مەدەنىيىتىمىزنى ياشاشقا باشلىغانتۇق، ئۇنى تىرىلدۈرۈپ، راۋاجلاندۇرۇشقا باشلىغانتۇق. يەنە بولمىدى، يەنە چەكلىمىگە ئۇچرىدى. بۇنىڭ سەۋەبى نېمە؟ بۇنىڭ سەۋەبى بۇ خىل، مەسىلەن، ئۇ مۇراسىملار، ئۆرپ-ئادەتلەر، بايرام، ھېيت-ئايەملەر، بۇلار بىر مىللەتنىڭ مىللىي كىملىكىنى شەكىللەندۈرۈشتە، مىللىي كىملىكىنى قوغداپ قېلىشتا بەك مۇھىم بىر ئامىل ئەمدى. تۈركىي تىللار دىۋانىدا مەھمۇد قەشقىرى دەيدۇ، «ئىل كېتەر، تۆرە قالىر» دىيور. يەنى تۈركلەر بىلىسىز، نۇرغۇن دۆلىتىنى يوقىتىپ قويغان، كۆپ دۆلەت قۇرغان تۈركىي خەلقلەر. ئۇيغۇرلارمۇ شۇ. تارىختا نۇرغۇن دۆلەت قۇرغان، ئەمما دۆلىتىنى تۇتۇپ تۇرالمىغان، بەزى ۋاقىتلاردا دۆلىتىنى يوقىتىپ قويغان. 20-ئەسىردىمۇ ئىككى دۆلەت قۇرۇپ، ئىككىلا دۆلەت بۈگۈن يوق. 33تىكى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى، 44تىكى، 33تىكى شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى، 1944تە غۇلجىدا قۇرۇلغان شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى. 20-ئەسىرگىچە، بۇنىڭدىن 70 يىل بۇرۇنغىچە دۆلىتى بار بىر مىللەت. نۇرغۇن دۆلەت قۇرغان. بۇ دۆلەتلەرنى يوقىتىپ قويغان بولسىمۇ، ئەمما ئاشۇ ھېيت بايراملىرىنى، ئەنئەنىلىرىنى، ئۆرپ-ئادەتلىرىنى ئىزچىل ھالدا داۋاملاشتۇرۇپ كەلگەن بىر مىللەت ئۇيغۇرلار. خىتاينى قورقۇتقانمۇ شۇ. يەنى بىر مىللەت مەۋجۇدىيىتىمىزنى قوغداپ قېلىش ئۈچۈن، مىللىي كىملىكىمىزنى قوغداپ قېلىش ئۈچۈن بۇ ئەنئەنىلەر بەك مۇھىم ئەمدى. بىزنى خىتايدىن ئايرىپ تۇرىدىغان، تىلدىن قالسا، ئەڭ مۇھىم ئامىللەردىن بىرسى بىزنىڭ دىنىي ئېتىقاد، ئۆرپ-ئادەت، ھېيت-ئايەملىرىمىز ئەمدى. ئۇنداق بولغاندىكىن خىتاي بۇنى چەكلەشتىكى سەۋەب 他甚至 1933تە، يەنى خىتاينىڭ ئاسسىمىلياتسىيە سىياسىتى بۈگۈن ئوتتۇرىغا قويۇلغان بىر مەسىلە ئەمەس. يەنى خىتاينىڭ مەقسىتى ئۇيغۇرلارنى ئۆزىگە ئوخشاش قىلىش، ئاسسىمىلېيت قىلىش مەقسىتى بولغاچقا، تىلىنى، دىنىنى، ئۆرپ-ئادىتىنى، ھېيت-بايراملىرىنى داۋاملىق چەكلەپ كەلگەن يەنى. شۇڭا بۇ بىر مىللەت ئۈچۈن بەك مۇھىم بىر نەرسە. شۇڭا بۇنى ئۇيغۇرلار، مەسىلەن، بۈگۈن ئاڭلىتىۋاتىمىز مانا ئۇيغۇر ئاكادېمىيەسى، بۇ نورۇزنىڭ ئەھمىيىتىدىن تۈپەيلى بۈگۈن مەخسۇس بۇ ھەقتە سۆھبەت ئېلىپ باردۇق. مېنىڭ ئۇيغۇرلارغا دەيدىغىنىم، بىز قەيەردە بولساق بولايلى، بۇ ئۆرپ-ئادەتلىرىمىزنى، ئۇنىڭدىن كېيىن ھېيت بايراملىرىمىزنى، مەسىلەن، نورۇز بايرىمىنى ھەر قانداق يەردە تەبرىكلىشىمىز، قۇتلىشىمىز، ئۇ كۈن بىر-بىرىمىزگە ئۇچۇر يېزىپ، بىر-بىرىمىزگە تېلېفون قىلىپ، بۇ بايراملار، بۇ مىللىي بايرىمىمىزنى داۋاملاشتۇرۇشىمىز لازىم. يەنى بۇمۇ بىر خىتايغا بەرگەن بىر جاۋاب، بىزنىڭ خىتاينىڭ ھازىر ئېلىپ بارغان ئاسسىمىلياتسىيە سىياسىتىگە بولغان بىر رېئاكسىيەمىز بولدى-دە. شۇڭا بۇنى داۋاملاشتۇرۇشىمىز لازىم. بۇ بەك مۇھىم يەنى. مۇشۇ نورۇز ھېلىقى مايسا ئۆستۈرىدىغان ئىشلار، بەزىدە بىز ھەم كىچىك ۋاقىتلىرىمىزدىن تارتىپ بىلىمىز، ئازراق بىر بۇغدايلارنى تېرىپ، شۇ كۈنىگە ئۈلگەرتىپ، مايسا يېتىشتۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن ھېلىقى ئەتكەن تاماقلىرىمىزغا شۇ مايسىلاردىن سېلىپ، شۇنداق قىلىپ، ئەمدى چوڭلار كۆرسىتىدىكەن-دە، ئۇ كۈنى شۇنداق چىرايلىق كىيىملىرىمىزنى كىيىپ، بۈگۈن ماڭا ئوخشاش بايراملىق كىيىملىرىمىزنى كىيىپ، بۇلارنىڭ ھەممىسى سىز دېگەنگە ئوخشاش، بىر مىللەتنىڭ كۆرۈنۈشىمۇ ناھايىتى مۇھىمچۇ ئەمدى. ئۇ مىللەت ئۆزىنىڭكى كۆرۈنۈشى بىلەن قايسى مىللەتكە ئائىت ئىكەنلىكىنى ئىزھار قىلىپ تۇرىدۇ، دەپ تۇرىدۇ. شۇنچىلىك چىرايلىق ھېلىقى بالىلارنىڭكى كىيىم-كېچەكلەرنى چىرايلىق كىيىشى، قىزلىرىمىزنىڭ، خانىملارنىڭكى شۇنداق چىرايلىق رەڭگارەڭ ياسىنىشى، ئۇنىڭدىن كېيىن باھار بايرىمىنى مۇشۇنداق تەبرىكلىشى ۋە پۈتۈن بۇ ئېلىپ بېرىلىۋاتقان، سىز ئابىيام دېگەنگە ئوخشاش چوڭلارنى زىيارەت قىلىش بولسۇن، ئۇنىڭدىن كېيىن ھېلىقى تەنتەربىيە مۇسابىقىلىرى بولسۇن، ئۇنىڭدىن كېيىن ئانا تىل بىلەن مۇناسىۋەتلىك تىلنى كۈچلەندۈرىدىغان شېئىر ئوقۇش مۇسابىقىلىرى بولسۇن، بۇلارنىڭ ھەممىسىدىن قارايدىغان بولساق، بىر مىللەتنىڭ كىملىكىنى ئوتتۇرىغا قويۇشتا ۋە داۋاملاشتۇرۇشتا بولمىسا بولمايدىغان ئامىللاردا ھەر بىرسى مۇشۇ نۇرغۇن، يەنە نۇرغۇن پائالىيەتلەر ئېلىپ بېرىلىدىكەن، بەزى رايونلارغا قاراپمۇ ھەر خىل ئەھۋاللار بار. مۇشۇ تۇخۇم سوقۇشتۇرۇش، ئۇ تۇخۇمنىڭ ئۈستىگە ھەر خىل نەقىشلەرنى سىزاش، مۇشۇلارنىڭ ھەممىسى ھەم ئەدەبىيات، ھەم سەنئەت، ھەم ئۆرپ-ئادەت، ھەم دىنىي ئېتىقاد، مۇشۇلارنىڭ ھەممىسىنىڭ مۇجەسسەملەنگەن ناھايىتىمۇ ئېنىق بىر ئوبرازنى كۆرسىتىدۇ بىزگە. شۇ بايراملار بۇ جەھەتتىن سىز دېگەنگە ئوخشاش ناھايىتىمۇ ئەھمىيەتلىك. ھە، بۇ ناھايىتى مۇھىم بىر نېمىنى دېدىڭىز. مەسىلەن، بۇ مايسا، گۈللەر، بۇلار ئۇيغۇرلاردا بەك مۇھىم ئەمدى. مەھمۇد قەشقىرى 11-ئەسىردە يازغان تۈركىي تىللار دىۋانىدا دەيدۇكى، بايرامنى بەدرەم دەيمىز دەيدۇ. ئوغۇزلار بۇنى بەيرەم دەپ ئاتايدۇ دەپتۇ. ئۇنىڭدىن كېيىن دەيدۇ، بايرام يېرى، بايرام بولىدىغان يەر كۆڭۈل ئېچىش، كۆڭۈل ئاچىدىغان، ئوينايدىغان، سۆيۈنىدىغان يەر دەيدۇ. بايرام يېرى، بايرام يېرى دەيدۇ. بايرام يېرى قانداق بېزىلىدۇ دەپ ئۇنى ئىزاھلاپتۇ مەھمۇد قەشقىرى. دەيدۇ، ئۇ يەر دەيدۇ، گۈللەر بىلەن، مايسىلار بىلەن بېزىلىدۇ دەپتۇ. دېمەك، تا قەدىمدىن تارتىپ ئۇيغۇرلارنىڭ گۈل، مايسا، بۇلار تەبىئەتنىڭ ئەڭ مۇھىم نېمىلىرىدىن بىرى. بۇنىڭغا ئەھمىيەت بېرىپ كەلگەن. شۇڭا مەسىلەن، قىزلارنىڭ ئارقىسىغا ئىشتە تۇرسۇنگۈل، ئايشەمگۈل، يەنى ئىسمىدا بولمىسىمۇ گۈل قوشۇپ دەيمىز ئەمدى بىز ئۇيغۇرلارنىڭ ئادىتىدە. شۇڭا ئۇيغۇرلار تەبىئەتكە، ئۇ گۈزەللىكلەرگە ناھايىتى مۇھىم، بەك ئەھمىيەت بېرىدىغان بىر مىللەت. يەنى بىز ۋەتەندە ئادەملەر ناھايىتى كەمبەغەل بولسىمۇ، چوقۇم ئۆينىڭ باغچىسىدا بىر ئۈزۈم دەرىخى، ئالما دەرىخى يا بىر مېۋە دەرىخى تىكىدۇ يا گۈل تىكىدۇ. يەنى بۇلارغا ناھايىتى ئەھمىيەت بېرىدىغان بىر مىللەت. مەن كۆپ يەرلەردە دىققەت قىلىمەن، مەسىلەن، تۈركىيەدىمۇ يېزىلارنى ئايلانغان ۋاقتىڭىزدا تۈرك خەلقىمۇ ئۇيغۇرلاردەك ئۇنچىۋالا ئەھمىيەت بېرىپ كەتمەيدۇ. مۇشۇ گۈل يېتىشتۈرۈش، ئۆينىڭ، گەرچە ئۇيغۇرلار يېزىلاردا ئىقتىسادىي جەھەتتىن ياخشى بولمىسىمۇ، ئەمما چوقۇم ئۆينىڭ باغچىسىدا بىر نەرسىلەرنى تىكىدۇ، مايسا تىكىدۇ، ئۇ تىكىدۇ، بۇ تىكىدۇ. ناھايىتى تىرىشچان، ئىشچان، بۇنىڭغا ئەھمىيەت بېرىدىغان بىر مىللەت يەنى. بۇ ئەمدى ھاياتقا بولغان مۇھەببىتىنى ئىپادىلەيدىغۇ، مۇشۇ گۈل-چېچەكلەرنى ياخشى كۆرۈش، ئۇنىڭدىن كېيىن مايسىنى مەن بەرىكەتنىڭ سىمۋولىمىكى دەپ ئويلايمەن، ئەمدى مايسا دېگەن. چۈنكى دېھقانچىلىقتا ناھايىتى مۇھىم ئەمدى ئۇ ھېلىقى بۇغداي مايسىسى ئۇنىڭ ئۈستىگىچۇ ئەمدى. بۇغداي دېگەن ھاياتتا ناھايىتى مۇھىم بىر دېھقان ئۈچۈن. شۇنىڭ ئۈچۈن بۇلار بەرىكەتنىڭ، ھاياتقا بولغان مېھىر-مۇھەببەتنىڭكى ئىپادىسى. ناھايىتى رەڭلىك كىيىنىش، ئۇنىڭدىن كېيىن گۈل-چېچەكلەرنى ياخشى كۆرۈش، ئۆزلىرىنىڭ بالىلىرىغا، قىزلىرىغا مۇشۇ گۈل-چېچەكلەرنىڭ ئىسىملىرىنى بېرىش ھەقىقەتەن ئۇيغۇرلاردا ئەمدى ھاياتقا بولغان چەكسىز سۆيگۈسىنى، تەبىئەتنىڭ ئىچىدە ياشىغانلىقىنى كۆرسىتىدۇ دەپ مەن تېخىمۇ قەدىمكى ئاشۇ يايلاقلاردا، كەڭ-كەڭرى يايلاقلاردا ياشىغان شۇ چاغلاردىن قالغان ئەنئەنىلەر دەپ ئويلايمەن. ھازىر ھېلىقى قورا جايلىرىنى، سىز دېگەنگە ئوخشاش، يەنى گۈل-چېچەكسىز بىر نېمە يوق ئەمدى. تا بىر يەردە، قاقاس بىر يەردە بار بىر نېمىگە كىرسەكمۇ، بىر كۈلبىگە كىرسەكمۇ، بىر ئاددىي بىر ئۆيگە كىرسەكمۇ، يەنى قاپاق تېرىغان ھېچ بولمىسا، قاپاق تېرىيدۇ ياكى قىلالىغانلار گۈل تېرىيدۇ. بۇلارنىڭ ھەممىسى شۇ بىز مىللەتنىڭكى ھېلىقى بىر پەلسەپىسى بولىدىكەن. دۇنياغا قاراش، دۇنيا قارىشى دەپ قويىمىزغۇ، شۇ دۇنياغا قانداق قاراشى، بۇ مىللەتنىڭكى ھاياتقا قانداق قارىشى، ئۇنىڭدىن كېيىن مۇھەببەتكە قانداق قارىشى، ئۆزىنىڭكى ئىنسانىي، يەنى قىزلىرىغا، ئاياللىرىغا بولغان كۆز قاراشلىرى، قىزلارنىڭكى، ئاياللىرىنىڭكى ئۇ جەمئىيەتكە بولغان كۆز قاراشلىرى، بۇلارنىڭ ھەممىسى مۇشۇ بىر مىللەتنىڭكى ماددىي ۋە مەنىۋى مەدەنىيىتى دەيمىز. ھەم ماددىي مەدەنىيەتتىمۇ ناھايىتى ياخشى ئىپادىلىنىدۇ، ھەم مەنىۋى مەدەنىيەت جەھەتتىمۇ پۈتۈن بۇ كۆز قاراشلىرى ھەممىسى سىڭىپ كەتكەن بولىدىكەن. ئۇنىڭدىن كېيىن بۇ كۆكلەم دەپ بىر ئىپادە بار بىزدىچۇ. بۇ نورۇز بىلەن بىللە كەلدى كۆكلەم، كەلدى نورۇز دەپ مۇشۇنداق شېئىرلىرىمىزمۇ بار. بۇ كۆكلەم سۆز بىلەن مۇناسىۋەتلىك چۈشەنچىڭىزنى ئالسام بولامدۇ؟ ھە، كۆكلەم، بۇ كۆك تەڭرى تەبىئەتنىڭ يەشەرمىسى، بۇ ئۇ تېمىغا تازا كىرەلمىدۇق. بىلىسىز، بۇ قەدىمكى تۈركلەردە بۇ كۆك تەڭرى ئاڭلايىشى كۈچلۈك. ئەمما بۇ كۆكلەم، كۆككە ئەھمىيەت بېرىش، يېشىللىككە ئەھمىيەت بېرىش، بۇ ئۇيغۇرلارنىڭ قەدىمكى ئېتىقادىدىن كېلىپ چىققان نەرسە. ئۇيغۇرلار ئەڭ ياخشى كۆرىدىغان كىيىم دەيدۇ، مەسىلەن، ئۇنىمۇ تۈركىي تىللار دىۋانى دەپتۇ. مەسىلەن، كۆك رەڭ، قىزىل رەڭ، سېرىق رەڭ دەپتۇ. مەسىلەن، قىزىلنى بىز نورمالدا، مەسىلەن، كوممۇنىزم، كوممۇنىستلارنىڭ سىمۋولى دەپ مۇنداق ئاڭلايدىغان ئۇيغۇرلار كۆپ. مەسىلەن، قىزىل رەڭ ئاز بولسۇن، ئۇ بۇ. ئەمما قىزىل ئەسلىدە ئۇيغۇرلارنىڭ رەڭگى ئىكەن، يەنى ئەڭ ياخشى كۆرىدىغان رەڭلەردىن بىرى دەيدۇ. كۆك رەڭمۇ شۇنداق مەسىلەن-دە. ئەمدى بۇ قەدىمكى ئېتىقادتىن كېلىپ چىققان نەرسە. شۇڭا كۆكلەممۇ، كۆكتات diyoruz، köklem diyoruz، kökermek sözünden، köklemek sözünden ياسالغان بىر ئىسىم. ئۇنىڭ ئۈچۈن كۆكلەم شۇ قەدىمكى ئېتىقادى بىلەن مۇناسىۋىتى بار دەپ ئويلايمەن مەن. بۇ يەردە كۆك ئەمدى يېشىل دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. كۆكنىڭ ئىككى مەنىسى يېشىل، بار. بىرى ھېلىقى زەڭگەر ئاسماننىڭ رەڭگى، يەنە بىرسى يېشىل دېگەن مەنىنى. بۇ نورۇز پارسچە بىلىسىز. نەۋرۇز كەلگەن، يېڭى كۈن دېگەن. قەدىمكى ئۇيغۇرچە تېكىستلارغا قارايدىغان بولساق، مۇشۇ يېڭى كۈن، يېڭى كۈن دەپچۇ نۇرغۇن تېكىستلاردا مۇشۇ يېڭى كۈن بىلەن مۇناسىۋەتلىك ئىپادىلەر بار. قەدىمكى ئۇيغۇرلار بۇ نورۇز دېمەي، كۆكلەم دېگەنمۇ ياكى يېڭى كۈن دېگەنمۇ دېگەنگە ئوخشاشمۇ بەزى ئويلاپ قالدىم مەنچۇ. بۇ نورۇز قايسى ۋاقىتتىن تارتىپ تىلىمىزغا كىرگەن بۇ نورۇز، نەۋرۇز، نورۇز شەكلى؟ نورۇز مۇشۇ بىز، تەبىئىي، تام قانچىنچى ئەسىردە دىن تارتىپ نورۇز ئىشلىتىلىشكە باشلىدى. بۇ ھەقتە دىققەت قىلماپتىمەن، ئەمما تۈركىي تىللار دىۋانىدا، ئەمدى بىز شۇنى كۆپرەك تۈركىي تىللار دىۋانىنى مەنبە قىلىپ كۆرۈۋاتىمىز. شۇ يەردە ياڭى كۈن، يېڭى كۈن شەكلىندە يېزىقلىق ئەمدى. فارسلارنىڭ 14-ئەسىرلەردىن، 13-ئەسىرنىڭ ئاخىرى، 14-ئەسىردىن كېيىن ئىراننىڭ تەسىرى بىلەن نورۇز بولغان بولۇشى مۇمكىن. بۇرۇن شۇ ئۇيغۇرلار يېڭى كۈن دەپ ئاتىغان بولۇشى مۇمكىن دەپ ئويلايمەن ئەمدى. مەن شۇنداق دەپ ئويلايمەن. كۆپ مەنبەلەردە شۇ يېڭى كۈن شەكلىندە، چۈنكى بۇ كېچە بىلەن كۈندۈز تەڭ بولغان كۈن، 3-ئاينىڭ 21-كۈنى دەپ پۈتۈن مەنبەلەردە شۇ شەكىلدە خاتىرىلىنىپتۇ. شۇنىڭغا قارىغاندا يېڭى كۈن، ئۇيغۇرلار يېڭى كۈن، يېڭى كۈن شەكلىندە ئاتىغان دەپ ئويلايمەن تارىختا. بۇ ئەمدى يېڭى يىلنىڭ باشلىنىشىدە، يېڭى يىلنىڭ باشلىنىشى، كۆكلەم ۋە يېڭى كۈن ھەقىقەتەن قەدىمكى تېكىستلاردىمۇ ئۇچرايدۇچۇ. بولۇپمۇ يېڭى كۈن دېگەنگە ئوخشاش ھەم تۈركىي تىللار دىۋانىدىمۇ شۇنداق دەپ ئالغانىكەن. ئەمدى ئۇيغۇرلار ئۇزۇن يىللاردىن باشلاپ تا ھونلار بىلەن مۇناسىۋەتلىك مۇشۇ يىغىلىپ چوڭ بىر بايراملارنى ئۆتكۈزۈش، مۇراسىملارنى ئۆتكۈزۈش ھونلاردىن تارتىپ ئەنئەنە بولۇپ بىزگىچە كەلگەنكەن. بۇ ئەنئەنىلىرىمىز، بۇ بايراملىرىمىز ئەمدى چەكلىنىۋاتىدۇ. نورۇزمۇ چەكلەندى. ئۇ دىنىي بايراملىرىمىز، روزا ھېيتلار، قۇربان ھېيتلارنى ئەمدى ۋەتەندە ئۆتكۈزۈش بىراز تەس، ئەمدى پۈتۈنلەي چەكلەۋېتىپ بارىدۇ. ئىسلام بىلەن مۇناسىۋەتلىك ھەممە نەرسىنى چەكلەۋاتىدۇ. بىز ئەمدى قانداق قىلىشىمىز كېرەك؟ بۇ ئەنئەنىلەرنى، بايراملارنى داۋام قىلدۇرۇش ئۈچۈن نېمىلەرنى قىلىشىمىز كېرەك؟ بىز چەت ئەلدىكى ھازىر ۋەتەننىڭ ۋەزىيىتى بەك ئېغىر، ھەممىمىز بىلىمىز. ۋەتەن بىلەن ھېچبىر ئالاقىمىز يوق، ئالاقىلىشالمايمىز. ۋەتەننىڭ ۋەزىيىتى بەك ئېغىر. بۇنى دېيىشنىڭ ھاجىتى يوق. ھەم بۇنداق بىر ۋەزىيەتتە چەت ئەلدىكى ئۇيغۇرلارغا كۆپ ۋەزىپە چۈشىدۇ ئەمدى. مەيلى مۇشۇ تىلىنى، ئۆرپ-ئادەتلىرىنى، دىنىي ئېتىقاد، بايرام، بۇلارنى داۋاملاشتۇرۇش ئۈچۈن چەت ئەلدىكى ئۇيغۇرلار تېخىمۇ كۆپ تىرىشچانلىق كۆرسىتىشىمىز لازىم. مەسىلەن، بۈگۈن نورۇز بايرىمى، ھەممىمىز مىللىي قىياپەتلىرىمىزنى كىيىپ، ھېيتلىشىپ، چەت ئەلدە بۇ ئەنئەنىمىزنى داۋاملاشتۇرۇشىمىز لازىم. ئۇيغۇرلار تا ئاشۇ، مەن ئاباياتتىن دېگەندەك، ھون ئىمپېراتورلۇقى مەزگىلىدىن تارتىپ ھەم سەنئەتكە، ھەم بايرام، ھېيتلارغا، تەنتەربىيەگە، ئۆزئارا ھەمكارلىشىشقا ناھايىتى ئەھمىيەت بەرگەن بىر مىللەت. يەنى بۇ بىر ئوتتۇرىدا ئۈزۈلۈپ قېلىپ، يەنە قايتا باشلىغان مەنادا ئەمەس، ئىزچىل ھالدا ئۇيغۇرلار بۇ ئەنئەنىسىنى داۋاملاشتۇرۇپ كەلگەن بىر مىللەت. ئۇنىڭ ئۈچۈن بۇ ئۆتكۈنچى بىر مەزگىل. مەن بۇنىڭ بۇنداق داۋاملىق، بۇنداق بۇ زۇلۇمنىڭ داۋاملىق بۇنداق كېتىپ داۋاملىشىشىغا ئىشەنمەيمەن. بۇ چوقۇم ئۆزگىرىدۇ. تارىخ شۇنداق. ئۇيغۇرلار 840تا دۆلىتىنى يوقىتىپ قويۇپ، پەرىشان بولۇپ، بىر مىللەت ۋەيران بولغاندىن كېيىن يەنە قايتا ئۆزىنى يېڭىلاپ، تارىخ سەھنىسىگە چىقىپ، 840تا دۆلەت قۇرۇپ، ئەينى پارلاق بىر مەدەنىيەتنى ياراتقان بىر مىللەت. ئۇنىڭ ئۈچۈن ئۇيغۇرلارغا يەنە ئاشۇنداق بىر پۇرسەت كېلىدۇ. ئۇيغۇرلار چوقۇم ئەركىنلىكى ئىچىندە. ئەمما بىز شۇ كەلگۈسىدە شۇ دۆلەت قۇرۇش، كەلگۈسىدىكى شۇ غايىمىزگە يېتىش ئۈچۈن مۇشۇ ئۆرپ-ئادەتلىرىمىزنى، ئەنئەنىمىزنى، سەنئىتىمىزنى، ھەممە نېمىمىزنى چەت ئەلدە داۋاملاشتۇرۇشىمىز لازىم. ھەم بۇنىڭغا كۈچىمىزنىڭ يېتىشىچە تەشكىلاتلار ھەم شەخسلەر بالىلىرىمىزغا ھەممىگە مۇشۇ تارىخىمىزنى، ئۆرپ-ئادەتلىرىمىزنى ئۆگىتىشىمىز لازىم دەپ ئويلايمەن. چۈنكى، مەسىلەن، ئۇيغۇرلار تا مىلادىيدىن بۇرۇن، مەسىلەن، مەيدانلاردا ئۇسسۇل ئويناپ، ئىشتە داستانلارنى ئوقۇپ، سەنئەت پائالىيەتلىرى بار. مەسىلەن، بەزىلەر دەيدۇ، يا ئۇيغۇرلار شۇنداق مۇسىبەت بولۇۋاتسا، ۋەتەندە خىتاي قانچە مىليون ئادەمنى لاگېرلارغا سولاۋاتسا، يەنە سىلەر چاقچاق قىلىشىپ، كۈلۈشۈپ، ئۇسسۇل ئويناپ يۈرۈمسىلەر؟ يا ئۇيغۇرلار تارىختا، مەن دەيمەن، مەن بەزەن ئويلاپ كېتىمەن، بۇندا زۇلۇم كۆرگەن، بۇندا ھازىرقىدەك ۋەھىم ۋەزىيەتتە قالغان بىر مىللەت، ئەگەر ئۇيغۇرلار بۈگۈنگىچە مۇشۇ داۋام كىملىكىنى قوغداپ كېلەلىگەن بولسا، بۇنىڭدا سەنئىتىنىڭكى شۇنداق مۇسىبەتلىك كۈنلەرنىمۇ بىر قايغۇنى بىر خۇشاللىققا، بىر نېمىگە ئايلاندۇرۇپ، يەنە شۇ مۇجادىلىسىنى داۋاملاشتۇرۇپ كەلگەن بىر مىللەت ئۇيغۇرلار. شۇڭا ھېلىقى بەزى نەرسىلەر بىزگە تاماشادەك، ئويۇندەك كەلسىمۇ، ئۇ بىزنى ھەم كۈلدۈرۈپ، ھەم ئويلاندۇرىدىغان مەزمۇنغا ئىگە سەنئەت تۈرلىرىمىز بار. ئۇنىڭ ئۈچۈن بىز مۇشۇ پۈتۈن سەنئىتىمىزدىن ئۆرپ-ئادىتىمىزگىچە ھەممىسىنى چەت ئەلدە بۇنى ياشىتىش، كۈچلەندۈرۈش، داۋاملاشتۇرۇشقا كۈچ چىقىرىشىمىز لازىم دەپ ئويلايمەن. بىزدە ئەمدى ئادەمنىڭ روھى چۈشسە ئېتىمۇ يۈگۈرەلمەيدۇ دەيدىغان بىر گەپ بار. بۇ بىزنىڭ ھېلىقى روھىمىز بەك چۈشكۈن بولۇپ كەتسە، بۇ پەقەت دۈشمەننىڭلا ئىشىغا يارايدۇ دەپ قارايمەن. يەنە بىز ھېلىقى نۇرغۇن مۇشۇنداق پېشكەللىكلەر بېشىمىزغا كەلگەنكەن، مەسىلەن، قەدىمكى ئۇيغۇر رىۋايەتلىرىدە پۈتۈنلەي يوق بولۇپ، بىر بالا مۇشۇ پۇت-قولى كېسىۋېتىپ تاشلىۋېتىلدى. ئۇنىڭدىن كېيىن بىر بۆرە ئېلىپ كېتىپ، ئۇنى ساقلاپ، يەنە مۇشۇنداق مىللەت بولۇپ تىرىلگەن دېگەنگە ئوخشاش ئەپسانىلىرىمىز بارچۇ بىزنىڭ. ئەمدى ئەپسانىلەر، رىۋايەتلەر، چۆچەكلەرنىڭكى بەزى ھېلىقى رېئاللىق تەرەپلىرىمۇ بار، رېئاللىق بىلەن باغلىشىدىغان تەرەپلىرىمۇ بار. مۇشۇنداق قارايدىغان بولساق، ئۇيغۇرلار نۇرغۇن تارىخىي جەرياندا نۇرغۇن قېتىم ئاشۇ يوق قىلىشقا ئۇچراپ كەپتۇ پۈتۈن مىللەت سۈپىتىدە. ئەمما روھىمىز ئۆلسە، ئۇ چاغدا بىز ھەقىقەتەن ئۆلگەن بولىمىز-دە. ئەگەر بىز پۈتۈن ھەممە نېمىمىزنى تاشلاپ، ھەممىمىز ئاھ-زار چېكىپ، ئۇ چاغدا زاتەن پسىخولوگىيىمىز ھازىرمۇ بەك بۇزۇلۇپ كەتتى دەپ ئويلايمەن. ئۇ چاغدا ھېچقانداق ئىش قىلالمايمىز، قولىمىزدىن ھېچ نەرسە كەلمەيدۇ. مۇشۇ بىزنىڭ مەدەنىيىتىمىز، بىزنىڭ ئېتىقادىمىز، بىزنىڭكى ئۆزىمىزگە بولغان ئىشەنچىمىز، خەلقىمىزگە بولغان ئىشەنچىمىز، ياخشى كۈنلەرنىڭ كېلىدىغانلىقىغا بولغان ئىشەنچىمىزنى يوقىتىپ قويماسلىقىمىز كېرەك. شۇنىڭ ئۈچۈن بۇ بايراملىرىمىزدىن مەدەت ئالىمىز، مەدەنىيىتىمىزدىن مەدەت تىلەيمىز، ئۆزىمىزنى ھەقىقەتەن بىر ئۇيغۇر، بىز ئايرىم بىر مىللەت، مۇشۇنداق ياشىشىمىز كېرەك دېگەن بىر ئىشەنچ، بۇندىن كېيىن چوقۇم بولىدۇ، بىزنىڭ ياخشى كۈنلىرىمىز بولىدۇ، بىر ۋەتىنىمىز بولىدۇ، بىر دۆلىتىمىز بولىدۇ دېگەن ئېتىقادنى تۇرغۇزۇش ئۈچۈنمۇ ئالدى بىلەن ئۆزىمىزنى يوقىتىپ قويماسلىقىمىز كېرەك دەپ ئويلايمەن. ناھايىتى توغرا سۆزلىدىڭىز مۇئەللىم. كۆپ رەھمەت ئەمسە، ئاخىرقى سۆزىڭىزنى ئالاي سىزدىن، مۇئەللىم. مەنمۇ رەھمەت ئېيتىمەن، ھەممىڭلارنىڭكى نورۇز بايرىمى، يەنى يېڭى كۈنىمىز مۇبارەك بولسۇن. ئىنشاللا بۇ كۈن ئۇيغۇرلارنىڭكى مۇشۇ مۇسىبەتتىن، زۇلۇمدىن، يېقىنلىرىمىزنىڭ تۈرمىلەردىن قۇتۇلۇشىغا سەۋەب بولا ئىنشاللا. ھەممىڭلارگە ھېيتىڭلار مۇبارەك بولسۇن. كۆپ رەھمەت. بىزنىڭ ساتىق بۇغرا بالىمىزنىمۇ ئارىمىزغا ئالايلى. ساتىق بۇغرا، خوش كەلدىڭ. ساتىق بۇغرا، سېنىڭ دەيدىغان گېپىڭ بارمۇ؟ ھەممىڭلارنىڭ نورۇز بايرىمى مۇبارەك بولسۇن. كۆپ رەھمەت، كۆپ رەھمەت. گەرچە بىزگە دوپپاڭ بەك يارىشىپتۇ، دوپپاڭ. ھە. يارىشىپتۇ. يىگىت، ھە، يىگىت. چىرايلىق بىر ئۇيغۇر يىگىتى. كۆز تەگمىسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلەر، گەرچە بىزگە ئۇزۇن زاماننىڭ ياقى ھېيت بايراملار ھارام بولۇپ كېلىۋاتقان بولسىمۇ، بۇ ئەنئەنىنى ئابىيام دەپ ئۆتۈپ كەتكىنىمىزدەك داۋاملاشتۇرۇشىمىز كېرەك. بۇنىڭ ئەھمىيىتىنى يۇقىرىدا ئەركىن مۇئەللىممۇ دەپ ئۆتۈپ كەتتى. ھەممىمىز بىلىمىز بۇنىڭ ئەھمىيىتىنىڭ قانداقلىقىنى. ئاخىرىدا سىز قەدىرلىك كۆرۈرمەنلەرنىڭ نورۇز بايرىمىنى يەنە بىر قېتىم تەبرىكلەيمەن. بايراملىرىمىزنى ھەقىقەتەن خۇشال-خۇرام، ئولاش-چولاش ئۆتكۈزىدىغان كۈنلەرنىڭ پاتراق كېلىشىنى تىلەيمەن. بىز بىلەن بىللە بولغانلىقىڭلار ئۈچۈن كۆپ رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خۇدايىمغا ئامانەت. كۆپ رەھمەت. خوش. خوش.